نبشتانک، نبشتہ ءِ راجدپتر ءُ بلوچی نبشتہ۔ اے نبشتانک ءِ مول ءُ مراد بلوچی زبان ءِ نودربراں نبشتہ ءِ راجدپتر ءُ بلوچی نبشتہ ءِ بابت ءَ بنکی سرپدی دئیگ انت۔ نبشتہ کدی، کجا ءُ چون بنگیج بوتگ، اے باروا پولکارانی گپ یکے نہ انت، بلے چہ آہانی گپاں ہمے بنکی نکتہ دیما کئیت کہ نبشتہ سرجمیں دنیا ءَ یکیں وڑا ودی نہ بوتگ۔ ہر دمگ ءَ دگہ وڑی ءَ ءُ دگہ رہبندی ءَ دیما اتکا۔ نبشتہ ءِ ردوم گرگ ءِ پژدر ءَ ہر دمگ ءَ ہما چاگرد، دودمانانی جاور بوتگاں ءُ نبشتہ آزادیں رنگے ءَ دیما اتکگ۔ زانتکارانی گوشگ انت کہ دنیا ءِ کوہنتریں منتگیں نبشتہی رہبند کیونیفورم انت، ایشی ءَ میخی رسم الخط ہم گوشنت۔ اے نبشتہ رہبند کوہنیں سومیر، میسوپوٹیمیا ءَ کساس 3200 سال پیش چہ مہتر عیسیٰ ءَ دیما اتکگ۔ بنگیج ءَ پہ حساب ءُ کتاب ءُ ریکارڈانی پہریزگ ءَ کارمرز بوتہ۔ اولا اے عکسی چیدگانی دروشم ءَ بوتہ ءُ پدا کم کم ءَ تجریدی دروشم ءَ بدل بوہان، پدا میہ ءُ کیلاہانی وڑیں نشاناں بدل بوتگ۔ خط میخی نبشتہ کنگ ءِ انچیں رہبندے کہ مہکمیں رنگ ءَ زبان ءِ نویسگی درشان ءُ درانگاز ءِ لوٹی پورا کتنت۔ ہمے دور ءَ مصری بامرد گلیفکس نیلیں دریا ءِ کش ءُ گور ءُ نگوردیماں ظاہر بوتنت۔ پولکارانی گوشگ انت کہ اشانی نبشتہ کساس چہ مہتر عیسیٰ ءَ 3100 سال پیسری انت۔ زانتکار ءُ کواساں اے بابت ءَ بحث ءُ تران کتگ کہ آیا مصری نبشتہ ءَ چہ میخی سیاہگ ءَ رنگ ءُ اثر زرتگ یا وت آزادیں وڑی ءَ جوڑ بوتگ، بلے ہچ وڑیں آسرے رست نہ بوتگاں، پمیشکا گیشتر ایشی ءَ را آزات ءُ وتواکیں سیاہگے زانگ بیت۔ دنیا ءِ دگہ کنڈ ءُ کشوراں ہم دگہ جاورانی حساب ءَ نبشتہ دیما اتکگ۔ چینی نبشتہ چہ مہتر عیسیٰ ءَ 2000 سال پیش دیما اتکگ۔ ایشی ءِ نشان ءُ شاہدی شانگ خاندان ءِ بادشاہی ءِ دور ءَ اوریکل بونز ءَ رسنت۔ اے نبشتہ توارینکی ءُ مانائی جز ءُ بہرانی رہبندے پدر کنت کہ پہ رہبند ءُ مہکم انت۔ میسو امریکہ ءَ مایا سیاہگ یا رسم الخط یک آزادیں وڑی ءَ جوڑ بوؤکیں لوگو سلیبک رہبندے ات، چہ مہتر عیسیٰ ءَ 1000 سال پیش سک دیمروی کتگ ات ئے۔ بنگیجی نبشتہ رہبند گیشتر عکسی چیدگانی دروشم ءَ بوتگ انت کہ آہاں چیز یا ہیالانی جاہگیری کتگ ات۔ گوں وہد ءِ گوزگ ءَ اے گیشتر تجریدی بیتنت ءُ لوگو گرافک ءُ سلیبک رہبند ءَ بدل بوتنت۔ چوش کہ میخی سیاہگ یا رسم الخط انت، بنگیج ءَ عکس چیزانی چیدگ اتنت، بلے پدا کم کم ءَ دیمروی کنان انچیں نشان جوڑ بوتنت کہ توار یا لبزانی ہاترا کارمرز بوتنت۔ ہمے وڑا چینی آب ہم بنگیج ءَ عکسی بوتگ انت، بلے پدا ماں آہاں تواری یا مانائی جز ءُ بہر ہوار بوتگ انت۔ کوہنیں زمانگ ءَ مردماں زبان ءَ را خدائی داد گوشتگ ءُ نبشتہ ءِ ازم ءَ را دیوتاہانی ساچشت سرپد بوتگ انت، پمیشکا سنسکرت ءَ دیوتاہانی زبان ءُ دیوناگری ءَ دیوتاہانی نبشتہ یا خط ءِ منگ ءِ رواج ہست انت۔ آبی رہبند یا حروف تہجی یا الفابیٹ ءِ رہبند ہمے رہبند انت کہ ہر چیدگ یک توارینکے بزاں فونیم ءِ نمائندہ انت۔ گوں اے رہبند ءِ دیما آیگ ءَ نبشتہ ءِ راجدپتر ءَ مزنیں آشوبے آتک۔ راجدپتری حساب ءَ اے رہبند چو نوک نہ انت، ایشی ءِ رنگ ءُ نشان دنیا ءِ کوہنتریں آب یا الفابیٹ پروٹو سینائٹک ءِ سیاہگ یا رسم الخط ءَ رسنت۔ پروٹو سینائٹک سیاہگ رندا فونیمی الفابیٹانی بنیاد جوڑ بوت۔ ہمے رہبند ءَ دیمترا یونانی، لاطینی ءُ روبرکتی ملکانی رسم الخط یا سیاہگ ءِ بنہشت جوڑ بوتنت۔ سرجمیں دنیا ءَ نبشتہ ءِ وڑ ءُ پیم دیما اتکگاں، اولا دگہ وڑ بوتگ انت، کم کم ءَ گوں وہد ءِ دیمروی ءَ اشانی تہا بدلی اتکگ۔ یونانیاں فونیکی سیاہگ یا فینیشن اسکرپٹ یا فینیشن الفابیٹ زرت انت ءُ ماں آہاں کشاب مان کت کہ چہ ایشی ءَ آہانی توار گیشتر گیشت انت۔ اے یک آشوبی گامگیجے ات۔ ہمے وڑا گوں اسلام ءِ تالان بوہگ ءَ عربی رسم الخط فارسی، اردو ءُ مالائی زباناں اتکگ۔ گوں نبشتہ ءِ دیمروی ءَ بنگیجی دور ءَ ہم نبشتہ ءِ کارمرز تہنا حساب ءُ داد ءُ انتظامی کاراں نہ بوتگ۔ نبشتہ ءَ مذہب، لبزانک، قانون، تاریخ نویسی ءُ سائنسی نبشتانک ءَ رد ءُ بند دئیگ ءَ ہم بنی کردے ادا کتگ۔ گلگامش ءِ جنگی کسہ ءُ کتاب الاموات، بک آف the death, بنگیجی زمانگ ءِ لبزانکی ساچشت ءِ جوانیں مثال انت۔ ہمے وڑا ہمورابی ءِ نبشتانک قانون ءُ ریاستی چست ءُ ایراں مہکم کنگ ءِ بابت ءَ انت۔ بلوچی نبشتہ ءِ دور۔ بلوچی زبان ہزاراں سال کوہن انت، بلے ایشی ءِ راجدپتر پکائیں وڑے زانگ نہ بیت ءُ ناں کہ چشیں بلوچی کوہنیں اسکرپٹے دست ءَ کپتگ کہ انگریزانی زمانگ ءَ رومن ءُ پدا فارسی رہبند ءَ نویسگ ءَ پیسر کجام رہبند ءَ نویسگ بوتگ۔ زانتکارانی گوشگ انت کہ بلوچی ہند یورپی زبانانی شاہ ءِ ہند ایرانی زبانے۔ ہند ایرانی زباناں کوہنیں فارسی، نوکیں فارسی، دری، کردی، لری، پہلوی ءُ پشتو ءِ وڑیں زبان ہوار انت۔ بازیں زانتکار گوشنت کہ بلوچی چہ میدی یا مادی زبان ءَ در اتکگ۔ ایرانی زبانانی باروا گوشگ بیت کہ آ سئے رہبند ءَ نبیسگ بوتگاں۔ میخی، اوستائی و پہلوی۔ لہتے زانتکارانی گوشگ انت کہ اوستائی و پہلوی زبان بوتگ انت، البتہ کوہنیں زمانگا بلوچی ہم میخی رہبندا نویسگ بوتہ۔ خط میخی دنیا ءِ کوہنتریں رہبندا شمار کنگ بی، انچو کہ ما گوشتگ ات کہ میخی نبشتہ رہبند سومیریاں چہ مہتر عیسیٰ ءَ 3000 سال پیش ایجاد کتگ۔ ایران ءِ ہخامنشی بادشاہانی دور ءِ لہتے سنگ و تلار کوہ بیستون ءَ دست کپتگاں کہ آہانی ڈسیپائر کنگ ءَ پد گوشگ بوتگ کہ اے نبشتگ انت گوں بلوچی ءَ نزیکی و ہمگونگی ءَ دار انت۔ محمد بیگ بیگل ءِ اے بابت ءَ گوشگ انت کہ ما اگاں اے دعوی ءَ بکنیں کہ بلوچی ءِ کوہنیں لکوڑ ہما بوتہ کہ نوں مارا ہخامنشی کتبہانی صورت ءَ دست کپتگ یا کم و گیش میخی، پہلوی یا اوستائی بوتگ و مئے دعوی و گمان بے بنیاد بوت نہ کنت۔ عطا شاد بلوچی ءِ بابت ءَ وتی اردو نبشتانکے ءَ گوشیت کہ کوہ بیستون کی چٹانوں پر بہت سے ایسے کتبے دریافت ہوئے ہیں جو کسی قدیم اور اجنبی زبان میں چٹانوں پر کنندہ کیے گئے تھے۔ ان پر تحقیق ہوئی تو واضح ہوا کہ ان کا زمانہ داریوش کبیر کے عہد حکومت سے تعلق رکھتا ہے۔ ان کتبوں کو پڑھنے کی کامیاب کوشش سے یہ ثابت ہوا کہ ان کا رسم الخط تو ضرور نامانوس ہے، لیکن ان کی زبان آج کی بلوچی زبان سے مماثل ہے۔ بعض ایسے جملے بھی ہیں جو الفاظ، معنی، ساخت کے اعتبار سے آج کی بلوچی زبان سے مکمل مطابقت رکھتے ہیں۔ ہم ان قدیم کتبوں کی تحریروں کو بلوچی نثر کی قدیم ترین صورت قرار دے سکتے ہیں۔ ڈاکٹر طاہر حکیم وتی نبشتانکے ءَ نبشتہ کنت کہ چہ ہخامنشی بادشاہانی دور ءِ اے کتبہاں رند داں ہژدمی کرن ءَ یک دراجیں مدتی ءَ بلوچی زبان ءِ دگہ ہچ نبشتہی موادے ءِ پد و نشان گندگ ءَ نیاہاں۔ چہ ہخامنشی شاہانی دور ءَ پد بلوچ داں کرن و پیڑیاں چہ وتی مرکز ءَ سدنت و آ وتی زبان و لیکوڑ ءَ ہم دور بنت۔ ایران ءَ اسلام ءِ آیگ ءَ پد فارسی عربی ءِ رہبند بدل کنت و زوریت، بلے آ وہد ءَ بلوچی ءِ نبشتگیں چشیں چیزے نیست کہ اے پرسو عربک رہبند ءَ نویسگ بوتہ۔ پرسو عربک رہبند ءَ بلوچی ءِ اولی و کوہنتریں مسودہ اوتمان کلمتی ئیگ انت۔ اوتمان کلمتی ءِ دزنبشتہانی بارہ ءَ گوشگ بیت کہ آ کساس 1760 عیسوی ءَ نبشتہ بوتگاں۔ کوہنیں دگہ دو دزنبشتیں مسودہ کمالان گچکی ئیگ انت کہ اولی 1873 ءَ و دومی 1877 ءَ نبشتہ کتگ انت۔ اے بنگیجی کتاب انت کہ عربی رہبند ءَ زورگ بوتگاں۔ کمالان گچکی ءِ یک مسودہے بلوچی اکیڈمی ءَ دوبر چاپ کتہ۔ انگریزانی بلوچستان ءَ آیگ ءَ پد بلوچی رومن نبشتہ رہبند نویسگ بوت۔ انگریزاں بلوچی کوہنیں شعر و کسہ ماں رومن ءَ نبشتہ کتگ و چاپ کتگ انت۔ کیپٹن آرلیچ ءِ کتاب اسکیچ آف بلوچی لینگویج 1840 ءَ و دومی مردم لانگ ورتھ ڈیمز ءِ دو کتاب اے ٹیکسٹ بک آف بلوچی و پاپولر پوئٹری آف بلوچی ءَ بلوچی زبان ءِ مواد مچ کنگ بوتگ انت۔ انگریزانی زمانگ ءَ وہدے انگریز مشینریاں عیسائی مذہب ءِ تبلیغ ءَ بائبل و دگہ مذہبی صحیفہ بلوچی رومن سیاہگ ءَ رجانک کت انت، گڑا مکتبہ درخانی ءِ بلوچ و مسلمانیں عالماں آہانی دیما دارگ ءَ اسلامی صحیفہ و حدیث بلوچی ءَ رجانک کت و پرسو عربک سیاہگ ءَ چاپ کت انت۔ بلوچی ءِ نوکیں زمانگ ءِ نبشتہی دروشم ءِ بندات 1930 ءِ دہک ءَ بی۔ اے ہمے دور انت کہ بلوچی ءَ فارسی و عربی تاکبند شنگ بوتاں کہ اودا بلوچی ءِ شعر و نبشتانک ہم ہوار اتنت۔ محمد حسین عنقا ءَ 1930 ءَ ماں انوگیں رائجیں عربک رسم الخط ءَ شاعری نبشتہ کرت۔ پدا ماہتاک اومان 1951 ءَ، ماہتاک بلوچی 1956 ءَ و ماہتاک الس ہم ہمے عربک رہبند ءَ چاپ بوت انت۔ گل خان نصیر ءِ کتاب، آزات جمالدینی ءِ کتاب، سید ہاشمی ءِ رجانک کتگیں کتاب بہائی دین ہم کہ بلوچی ءِ بنداتی زمانگ ءِ کتاب انت، ہمے ساہگ ءَ چاپ بوت انت۔ بلوچی ءِ نبشتہ ءِ اے سفر روچ مروچی ءَ جاری انت۔ بلوچی plate form YouTube channel.